تسیں اڳاں تھیو۔ شاباش۔ اے اتھاں سردی تاں کونی نا، گرمی لڳدی ہے۔ اتھاں سوہݨی سوہݨی ہوا پئی لڳدی ہے۔ الحمدللہ، پکھیاں دی لوڑ ہی کونی۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ مسلسل علی کوں قضا کر رہے ہو۔ شاباش۔ مسلسل علی کوں قضا کر رہے ہو، عبادت گزارو کیا کر رہے ہو؟ مسلسل علی کوں قضا کر رہے ہو، عبادت گزارو کیا کر رہے ہو؟ فضائل علی توں منہ موڑ رہے ہو، اپنے بزرگوں کی سنت ادا کر رہے ہو۔ شاباش۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، یعنی عزت مقام، خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد، یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ مہربانی۔ جیو خان صاحب۔ آل محمد جواناں بزرگاں دا ٹرایا منظور مقبول کرے۔ بانی مجلس دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ مولا ایندے رزق مال اچ برکت پاوے۔ جتنے قدم چل کے آئے ہو، مولا تہاکوں رنگ لاوے۔ تہاݙی دھرتی دا بہت بڑا جلسہ ہے۔ میݙے بعد حسین دے سوہݨے سوہݨے مداح خوان تشریف فرما ہن، اپݨے اپݨے رنگ اچ بیان کریسن، جیویں جیویں مدینے آلیاں عطا کیتے۔ حسین دی مجلس کوئی چس نہیں، حسین دی مجلس کوئی وری نہیں۔ گھروں ہی آندا ہے تے مولا علی دی ثنا اچ نہ ٻولیں، لنگر ہی علی دا کھاندا ہے۔ کھاندا میں بانی کول تے تعریف میں ٻئے دی کراں، میݙی غیرت مک نہ ویسی۔ کھاویں توں علی دا، اوندی تعریف اچ منہ گھٹ ٻاویں، وت جنت دی ٹکٹ کیڑھے نک تے گھنسیں؟ جنت اور جہنم دی تقسیم کرݨ والا مولا علی ہے۔ شجاع آباد دی دھرتی ہے۔ سوہݨے لوگ ٻیٹھے ہو، چنڳے لوگ ٻیٹھے ہو، گنگا اتھاں کوئی نہیں ٻیٹھا۔ ساڑے زبان رکھدے ہو، زبان وچ ٻولیندے شرم آوی تاں ایں کر چھوڑے۔ ایں تاں ودا نہیں ݙردا، نہ ہتھ تھکدا ہے۔ چلو نہ ٻولے تاں نہ ٻول، مولا تہاکوں رنگ لاوے۔ مجلس سݨݨ آئن، کئی بندے نندر کرݨ آئن۔ بھئی ذکر سݨݨا آؤ تے او ساہی وی کڈھ گھنو۔ اے ساہی کڈھݨ دی جا نہیں۔ تیرا دوسرا امام سرکار حسن، امیر حسن، لجپال حسن، کریم حسن، نفیس حسن، کہیں کوں کجھ نہ کرݨ حسن۔ بابے توں بعد بابے دا عمامہ پائے، بابے دا عصا چائے، بابے دا لباس پائے۔ سرکار حسن بابے علی دی شبیہ بݨ کے مسجد کوفہ دے منبر تے جلوہ فگن ہوئے۔ سرکار فرمائے، پچھو، پچھو، میں حسن توں زمین و آسماناں دیاں خبراں۔ اساں چاہوں تے چن کوں سورج کر ݙیوں، سورج نوں چن کر ݙیوں، دن نوں رات کر ݙیوں، رات نوں دن کر ݙیوں، نر نوں مادہ کر ݙیوں، مادہ نوں نر کر ݙیوں۔ سوچݨ والے اڳے ہن، ہݨ وی ہن، وت وی ہوسن۔ اوں مجمع چوں ہک جوان اٹھے، نر کوں مادہ خدا کریندے، آسمان کوں زمین خدا کریندے، توں کوئی خدا ہے؟ مولا فرمائے، خاموش ہو جا، مستور ہو کے مرداں دے مجمع۔ شاباش، شاباش۔ زیادتی ہوئی۔ جیڑھا معصوم دی بات تے شک کریسی، اوندی جنس ہی تبدیل ہو جاسی۔ ٻیا ہک شخص اٹھے، مولا فرمائے، بیٹھ جا، میں امام ہاں۔ اوں آکھیا، تیں دعویٰ بڑا کیتا ہے، تیݙا نانا ایویں آہدا، تیݙا بابا ایویں آہدا، توں ایویں آہدا ہیں۔ مولا فرمایا، تیں میکوں نہیں سنڄاتا، مجمع چوں دوڑ جا کتا۔ امام داخلہ کتا بݨ کے گھر آئے۔ بیوی لکڑی مارݨ، عورت تھک ڳئی ہے، ٻاہر آ کے شور مچائے، لوکو کتھے میرا وارث، ویکھاں۔ ہݨ ہک جوان ہسدا ہے، میں وی ویکھاں، تیں ویکھاں، اے تیرا وارث ہے۔ ہتھ جوڑ کے آہدی، خالق دا ناں من، میکوں اوں جوان دا نام ݙس، جیں انسان کوں کتا بݨائے، ہک علی ہے یا علی دا پتر ہے؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، جیو خان صاحب۔ حیدری۔ علی دا پتر حسن ہے۔ اچھا، کریں میں معافی گھنوا ݙیساں۔ جلدی نال آئی ہے، جتھاں ستا پیا ہا۔ آ کے فرنٹ آلیو، آ کے پکڑس۔ جرم کیتئی، معافی گھنا ݙیواں۔ پکڑی آندی ہے، ہݨ زبان ہی رکھدا ہوویں، گوشت دا دل ہی ہووی، تے علی دی تعریف وچ نہ ٻولے۔ پکڑی آندی ہے، دروازے تے لائی ہے، ویکھ کے آہدی ہے، نہ معصوم تے شک کرے ہاں، نہ کتا۔ معافی گھن، شاباش، معافی گھنوا ݙیواں۔ دروازہ حسن تے بنائس، اندر ڳئی ہے، سرکار قالین تے ٻیٹھن، دوپٹہ لہا کے امام دے قدماں تے رکھیس۔ کریم دا پتر کریم، لجپال دا پتر لجپال، اس کتے دو نہ ویکھ۔ میں کنیز دو ویکھ، میں بیوہ ہوندی ہاں۔ سرکار آون تے ٻیٹھے۔ سرکار فرمائے، جا اپݨی اصلی حالت میں دوڑ جا۔ امام دے قدماں تے ڈھے پئے۔ ہک مستور، ہک کتا۔ منݨ والا کون ہے؟ بلال حبشی۔ رنگ دا کالا ہے، زبان دا چچڑا ہے، نیت ٹھیک اس، دروازہ محمد تے آئے۔ آپوں نہ ٻولݨ والے نبی کوں آکھݨا پئے ڳئے، توں مؤذن ہے۔ ایں اذان ݙتی، وت سوچݨ والے آ ڳئے، سریلا نہیں۔ محمد فرمائے، میں نہیں آکھیا، اوں آکھا ہے۔ اوں آکھے، خالق ڈھیراں دی سݨدا ہے۔ اوں آکھے، ڈھیراں دی تاں سݨدا ہے جو نیت ٹھیک ہووے، اے سانوں پسند نہیں۔ محمد فرمائے، اڄ رات اے اذان نہ ݙیسی، تساں سریلا مؤذن لایا۔ بلال آہدے، اعتراض انہاں کیتا ہے، تساں نبی اجازت ݙیو، کسے دروازے تے میں جاواں۔ بلال کھڑوتا نہیں، دروازہ بتول تے فریاد کیتے، آواز بݨائی مالک، شکل بݨائی مالک، زبان بݨائی مالک، رووݨ دی آواز لجپال دی، لجپال دی سݨی، کریم دی، کریم دی سݨی، دروازے تے چاچا بلال روندا کیوں ہے؟ سائیں میں ڈیوٹی توں ہٹایا ڳیا۔ بی بی آہدی رو نہیں، گھبرا نہیں، اللہ دی بھیجی بتول ہو کے، محمد دی بیٹی ہو کے، مدینے دی سرزمین تے وعدہ کر رہی ہاں، جے تئیں توں اذان نہ ݙیسیں، ݙینہ نہ ابھرسی۔ سائیں یقین تے، لیکن اوکھے دے ویلے بھرا کم آندے۔ اجازت ہوئے تے میں اپݨے پیر بھائی نال ڳل کرݨا چاہنداں۔ پیر بھائی کون ہے؟ سورج۔ سورج مخاطب ہو کے آہدا ٻیٹھا، ہکے پیر دے یار مرید ہسے۔ تیݙے نال کرینداں ڳالھ، اڄ شان حبشی دی ازماوݨ چاہندے ہن اے سارے دنیا والے۔ ݙیکھیا دے اڄ تیں فلک تے چڑھنا نہیں، تیکوں ݙیندا ہے حکم بلال، تیکوں ݙیندا ہے حکم بلال، نہ تاں ساری روشنی کھس گھنساں میݙا پیر علی۔ بس، تیݙے ٻچڑے جیون۔ سائیں رنگ لاوݨ۔ تیݙی حیاتی ہووے۔ توں ملک دا ناظم منبر ہیں۔ علی دی دھی رنگ لاوی۔ تیکوں اساں جھولی چا کے دعا پئے کریندے ہیں۔ میں ہتھ ٻدھی کھڑاں۔ 10 سالاں توں بعد جو دھی پیکے ولے، کیا پیکا شہر نہیں سنڄاݨدی؟ او اڳوں ٻہہ کے رووݨ والا۔ شاباش۔ توں تاں جی چاچا، جی میݙا بھائی۔ 10 سالاں توں بعد جو دھی پیکے ولے، پیکا شہر نہیں سنڄاݨدی۔ 1.75 سال توں بعد ولی اے، جمعے دا روز اے، ٻݙدی دیگر اے۔ پچھدی کھڑی اے، سجاد، نانے دا مدینہ ایہو اے؟ واہ بھائی واہ۔ پھپھی اماں، تساں نوے ڄاݨدے؟ بی بی آہدی، میں کوئی چٹے ݙینہہ کوں ٻاہر آئی ہاں۔ واہ بھائی واہ۔ اوہو مدینہ اے۔ بی بی آہدی، منہ توں برقع چاواں؟ ہاں چا۔ بی بی آہدی، خطبہ پڑھاں؟ پڑھ۔ بی بی ویݨ کیتے۔ بی بی آہدی، نانے دا شہر میکوں قبول نہ کرے۔ میں تیݙے شہر اچ وسݨ دے قابل نہ رہ ڳئی۔ شاباش، جوانی رڄ ماݨو۔ تیݙے ٻچے، او بانی مجلس، جنہاں بھیݨیں دے بھرا مر ونڄن، بھیݨیں بھراواں دیاں تصویراں ݙیکھ کے روندن۔ بی بی اتھاں کھڑی ہے جتھاں حسین نماز پڑھی ہئی۔ 28 رجب دی رات کوں ݙوہیں انگلیں منہ چ پا کے آہدی ہے، رلے ڳئے ہاسے تے بھیݨ کلھی ول آئی ہئی۔ جیویں توں کٹھا ہیں، ایویں پکھی ذبح نہیں تھیندا۔ ناظم منبر قبلہ بھٹی صاحب فرمیندے ہوندے ہن، ڄایاں نالوں چائے پیارے ہوندن۔ وت اتھاں آئی ہے جتھاں اکبر اذان ݙتی ہئی۔ رو کے آہدی ہے، رئیس دارین دا پتر سمجھ کے تیکوں پیو توں منگ کے چایوم۔ توڑے ورثہ دار بتول دی ہم، تیݙی ٻانہی سلو۔ تیݙے تن توں لتھے ہوئے کپڑے اکبر، میں پتراں توں ہنڈھوایوم۔ تیݙے پالݨ دا ایہو حق ملیا، تیݙے شہر اچوں زیور پایوم۔ واہ بھائی واہ۔ ہک خیمہ ملے، جیندے اچ 12 ٻیٹھن۔ بی بی آہدی، سجاد، بشیر کوں سݙ۔ جناب سجاد بشیر کوں سݙائے، ایں اکھاں تے پٹی ٻدھی ہے۔ جعفر طیار دی بازاریں رلݨ آلی نونہہ، عبداللہ دی شریف بیوی، نوکر تے کے حکم ہے؟ بی بی آہدی ہے، تیݙا پیو شہری دا کم ڄاݨدا، توں ڄاݨدا ہیں؟ آہدے، کجھ نہ کجھ تہاݙی ثنا خوانی لکھدا رہناں۔ بی بی آہدی ہے، جنہاں بھیݨیں دے بھرا مر ونڄن، انہاں دی اللہ دی کائنات اچ ہجھ نہیں رہندی۔ میں ہاں بھراواں موئی، میں کوئی ڳالھ آکھاں تاں عمل کریسیں؟ آہدے، جھکیاں ڳالھاں نہ کر، حیاتی ہوئی، میں شام اچوں تہاݙی نوکری کرݨ آیاں۔ بی بی آہدی ہے، سیاہ علم چا، کالا لباس پا، نعلین لہا، سر اچ مٹی پا، مدینے لڳا ونڄ، مدینے دے لوکاں کوں ونڄ آکھ، جئیں ناہ ولݨا او ول آئی۔ تیݙے ٻچڑے جیون، ہݨ تیکوں سمجھ آ ڳئی ہے۔ جی آکھاں، جئیں ناہ ولݨا او ول آئی ہے۔ اللہ بھاویں تیݙے ٻچڑے جیون۔ بشیر منادی کیتی ہے، ضریح محمد تے آئے۔ اللہ مونڈھے تے رکھی ودا ہے۔ آہدے، آمد خیر دی ہووی، نواسیاں اڄڑ کے ول آئے نی۔ ہائے، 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 ہائے۔ ہک شخص دوڑائے، محمد حنفیہ کوں آہدے، مبارک، مبارک، مبارک۔ کیا مبارکاں ݙیندا ہے؟ کوئی ضریح محمد تے آیا کھڑا، تے آہدا کھڑا، سڄݨ ول آئے نی۔ آہدے، او جیڑھا علم چائی کھڑا ہا، اوں علم دا رنگ کیسا ہا؟ آہدے، علم دا رنگ کالا ہا۔ سید آہدے، ڳل لا، میں لٹاں گیا۔ علم دا رنگ ساوا ہویا تاں عباس ول آیا ہویا۔ اے علم دا رنگ کالا ہے، عباس مارا ڳئے، میݙی بھیݨ دی چادر لٹی ڳئی ہے۔ شاباش، جوانی رڄ ماݨو۔ محمد حنفیہ کوں سواری ݙتی نے۔ آہدے، جنہاں دیاں بھیݨیں بھراواں دے قاتلاں دے اڳوں 9-9 گھنٹے کھڑ کے نروار ݙیون، او بھرا سواریاں دے قابل نہیں رہندے۔ انوں محمد حنفیہ ٹرا ہے، انوں بے موسمہ ضعیف پھپھی دے کول آئے۔ پھپھی اماں، میں علم امامت نال ڄاݨداں، چاچا حنفیہ آندا پئے، میں رستے تے ونڄ ٻہاں؟ بی بی آہدی، ویندا تاں پئیں، مدت توں بعد سڄݨ ملدا پئی، روویں جھل جھل۔ شاباش۔ اے ݙوہیں ہتھ میں منبر تے رکھی کھڑاں۔ اڄ 19 صفر ہے۔ پاکستان دی کوئی ڳلی نہیں، کوئی بارگاہ نہیں، جتھاں حسین دا ذکر نہ ہووے، جتھاں مومن کٹھے نہ ہوون۔ تیݙے غیر ملکاں تے سݨدے پئن جو لنگر آلے تے کیویں حسین دا ذکر سݨدن۔ میݙے سر تے قرآن رکھ، علم سامݨے کھڑے، غربت دی کوئی حد ہے۔ 20 قدماں دے فاصلے تے سکے چاچے بھتریجے کوں نہیں سنڄاتا۔ شاباش۔ نوکراں کوں حیاتی ہووی، نوکراں کوں آہدے رک جاؤ، او کوئی ٻڈھڑا ٻیٹھا ہے، میں ایکوں سجاد دا پچھداں۔ او بزرگا، کلمہ عرض کیا دے ضعیف، کتھائیں میݙا بھتریجا سجاد ݙٹھے؟ سید اٹھدا ہے، کڑیاں دے گس لکیندا ہے، آہدا ہے، میکوں ڳل لا، بازار رلݨ آلا میں ہاں۔ آہدا ہے، میکوں ڳل لا، پتھر جھلݨ آلا میں ہاں۔ او جوانی رڄ ماݨے، جݙاں سڄݨ ہک ٻئے کوں ڳل لاون، سڄݨ دا سڄݨ دی کنڈ تے لڳدا ہے۔ شاباش، حنفیہ دیا سجاد دی کنڈ تے لڳن، جیویں باقر پرے روندا کھڑا ہا۔ ہکل مار کے آہدے، ݙاݙا وو، ہتھ چا، میݙے پیو دی کنڈ زخمی۔ شرم آندے، گھروں ہی آویں تے ہنج نہ آوی۔ روندا تاں ٻیٹھا ہے، لیکن شرم کر کے نہیں روندا۔ حسین کوں آسمان ہی رنی، زمین ہی رنی ہے، میݙی ہر چہرے تے نگاہ۔ آہدا سن چھوٹا وی ݙاڑھی چٹی کیوں تھی ڳئی ہئی؟ آہدا چاچا پیو دے رلے کس ڳیا ہوواں، اکبر توں پہلے مر ڳیا ہوواں، شام غریباں دا منظر نہ ݙیکھاں۔ جیڑھے بیوہ بھیݨ میݙی سراندوں آ ٻیٹھی ہے، میکوں آہدے اٹھی، اکبر دا قاتل میݙا ݙاج لٹ ڳئی ہے۔ او میں جل مرݨا ہے یا میں ٻاہر ونڄݨا؟ الحمدللہ۔ ہکل مار کے آہدے باقر وو، ونڄ ݙاݙیاں کوں ݙس، بھرا ملݨ پیا آندے۔ اینوں باقر اطلاع ݙتی ہے، اینوں چاچا بھتریجا ٹرن۔ آ عزادار، پورے 10 منٹ سکا بھرا خیمہ دیاں چوباں پکڑی کھڑا رہے۔ ہر مستور دے چہرے دو تر تر نظر۔ سجاد، انہاں 12 چوں میݙی بھیݨ کیڑھی ہے؟ آہدے پھپھیا، حوصلہ، حوصلہ جوانی رڄ ماݨ۔ آہدے پھپھیا، آپ ݙس میں مر ویساں۔ او جوانو، بھیݨ وݙی ہووے تے بھاویں چھوٹی ہووے، بھرا ٻاہروں آوے، بھیݨ ادب دا سر جھکیندی ہے۔ بھرا بھیݨ دے سر تے ݙو ہتھ رکھدا ہے۔ عالیہ سر جھکائے، حنفیہ ݙو ہتھ رکھن، بی بی مٹی تے ٻہہ ڳئی ہے۔ بی بی آہدی ہتھ چا۔ واہ بھائی واہ۔ میں مکاݨا جھلیندی رہ ڳئی ہاں۔ رو کے آہدی میں شام دے پاسے ڳئی ہم ویرو، ہن شام دے لوگ رزینے، ہݨ ݙیکھ تاں سہی، ہتھ پیر اڄڑی دے کر ڳئے ہن رنگ تبدیل۔ بی بی آہدی ہک موڑ تے رکے بیمار ڳیا، جتھاں آئی بھیڑ بزاری۔ ہک فاحشہ عورت وار کیتا، رن رڄ رڄ خون مہاری، لڳا پتھر رباب دے بازواں تے۔ آ ݙیکھ وے پتر آزاری، نہیں اف کیتی ماء اصغر دی، ڄٹا سانگ دو کئی کئی۔ ول آئیے بھرا ڈھیر ہوون، بھیݨیں کوں ہک تے ماݨ ہوندے۔ جݙاں ولیے میݙی سائݨ عباس دے بند دروازے تے آ کھڑی، کنڈے چ ہتھ پا کے آہدی، غازی وو، رلے ڳئے ہاسے، بھیݨ کلھی ول آئی۔ عباس تیݙے بعد ساکوں مسلماناں ٻہوں مارا ہے۔ تہاݙے ہتھ کٹ کے مارے نے، ساݙے ہتھ ٻدھ کے مارے نے۔ پورے 8 ݙینہہ دھیاں جرائن، بی بی ملی نہیں، جھݨ پویا۔ میں وعدہ کرنا، تاں اتنی مکاݨ ݙیوݨی ہے، تیݙے ذہن چ نہیں۔ جیویں توں توجہ کیتی ٻیٹھ، جیڑھے ناویں رات تھئی ہے، دھیاں آ کے پیو تے جھݨ پن۔ جتنا بہادر پیو ہووے، دھی روئے، پیو نال روندے۔ جے تے دھیاں روندیاں رہن، عبداللہ نال روندے۔ جیڑھے دھیاں چپ کیتی، آہدے کہیں جھݨک ݙتی وے۔ میں جعفر طیار دا پتر ہاں، میں بدلہ گھنساں۔ جیڑھے بدلے دا نام آئے، آہدن کئیں کنوں بدلہ گھنسیں؟ جئیں لباس اچ ڳئی ہئی، اونہی چ ول۔ ساݙی ماء کوں گھر گھن آؤ۔ آہدے آرام کرو، صبح میں تہاݙی ماء لے آساں۔ حکم تاں منا نے، لیکن ستیاں نہیں۔ جیڑھے رات ڈھلی اے، وݙی دھی کوزہ پاݨی دا بھرے، اٹھی بابا تہجد دا ویلے۔ عبداللہ تہجد پڑھیے دھیاں نال، پیو فریضہ پڑھے دھیاں نال، پیو قرآن پڑھے دھیاں نال، پیو دعا منگیے دھیاں آمین آکھیے۔ عبداللہ دھیاں دے کندھیاں تے ہتھ رکھ کے علی دے ویڑھے آئے، انوں سجاد دی باقر ݙاڑھی چمی ہے۔ آہدے بابا اکھیں کھول، ݙاݙا دھیاں کوں نال لا کے مکاݨ گھن آئے۔ ایویں اٹھدا ہی آئے، آہدے آ میکوں ڳل لا۔ میݙی ماء بازار چ ٹردی رہی ہے۔ آہدے آ میکوں ڳل لا۔ میں بھیݨ کیتے جوانی رڄواݨے کفن منگدا رہیاں۔ آہدے کیویں آیو؟ آہدے میں نہیں آیا، اے بھیݨیں آئن۔ جیڑھے بھیݨیں دا نام آئے، عبداللہ جا دھیاں چھوٹے چھوٹے ہتھ ٻدھن، انہاں ہتھ ٻدھن، سجاد دی رت ودھی ہے۔ آہدے ہتھ اساں بنھدیاں ہیں، رت توں کیوں روندا ہیں؟ آہدے تساں ہتھ بنھدیاں، میکوں سکینہ بھیݨ یاد آئی۔ ایویں یزید دربار، شاباش، یزید دے دربار اچ ہتھ بنھدیاں، کیویں آئے ہو؟ ساݙی ماء کوں گھر بھیڄو، لڳے ونڄو، کل پھپھی آ ویسی۔ جئیں دھی دا پیو مر ونڄے، اوندا بھرا وارث، جیندا بھرا مر ونڄے، اوندا بھتریجا وارث۔ اے جعفر طیار دی نونہہ۔ ایݙے رعب آلی سائݨ ہئی، سجاد ٻولا نہیں۔ اکھاں چوں رت واہندی۔ بی بی آہدی ہے، کݙاہیں نہ روویں، وت کوئی ٻئی شام تاں نہیں آ ڳئی۔ سید آہدے، چاچا آیا، تساں گھر ونڄݨا ہے۔ شجاع آباد آلیا، زینب چادر چھڑکی ہے۔ بی بی آہدی، پک تھی ڳئے، دھیاں پیکے گھر مہمان ہوندی ہن۔ اڄ میݙا غازی ہووے ہا، اڄ میݙا حسین۔ بی بی آہدی ہے، میں لڳی ویساں۔ جݙاں دھی پیکے ویڑھے چوں ٹرے، ماء در ݙیندی ہے، چادراں ݙیندی ہے۔ ماء کوں آہدی ہے، میکوں سہیلیاں ٻلھا ݙے۔ جیڑھے ویلے سہیلیاں آندین، سہیلیاں کوں آہدی، آؤ، میں پیکاں چوں ساہوریں ولی ویندی ہاں، میں بھرڄائیاں کوں ملدی ہاں، ہر بھرڄائی دے کول ویسی، کہیں غلطی ہووے تاں میں معافی منگدی ہاں۔ میں پیکاں چوں ساہوریں ولی ویندی ہاں۔ جوان، جݙاں زینب اڄڑ کے ولی ہے، 5 5 منٹ ہر بھرا دا کنڈا نپ کے روندی رہی ہے۔ پورا ادھا گھنٹہ بھائی جان حسین دے دروازے تے رنی آئی۔ بی بی آہدی، تیݙا سجاد جیوے، بھیݨ جھولی چھڑکی ویندی آئی، میں ولی ویندی۔ راضی ہاں۔ ہر بندہ روندا پئے۔ بی بی آہدی ہے، میں وی قدم چائن، میݙے دامن کوں چھکی آئی، میں مڑ کے ݙٹھا ہے، میݙی زندگی مک ونڄے ہا، میں پچھاں نہ ݙیکھاں۔ میݙی 8 سال دی بھتریجی سوٹی دی ٹیک تے ٹردی آندی، آہدی کھڑ ونڄے ہا، میں در لہیندی رہی ہاں۔ اڄ میݙا بابا ہووے ہا، اڄ میݙا چاچا ہووے ہا۔ سݨیا نہیں کوکاں؟ آنے کی مکان جھلݨ۔ مجلس تیݙی بڑی منظور ہے۔ ہر اکھ وسدی پئی ہے۔ اے نہیں جو کوئی اچا رووے، بھانویں رووݨ دی شکل بݨاوے، او وی گریہ منظور۔ حافظ صاحب دے درجات بلند ہوون۔ او فرمیندے ہوندیاں ہن، 27 ماہ رمضان دی ٻݙدی دیگر آئی، جݙاں ساوری حویلی آئی، ایݙی نفیس تے کمزور آئی، نہ ڈھیر ٹر سڳدی آئی، نہ ڈھیر کھڑ سڳدی آئی، نہ ڈھیر ٻہہ سڳدی۔ بی بی آ کے مٹی تے ستی پئی ہے۔ مغرب عشاء دی نماز پڑھ کے عبداللہ ولے، وݙی دھی دا سر چم کے آہدا ہے، عرب دی کون غریب مستور ہے، کتنی دیر دی مٹی تے ستی پئی ہے۔ دھی منہ تے وٹ کے آہدی ہے، سائل نہیں، ساݙی امڑی ول آئی ہے۔ جیڑھے امڑی دا نام ہے، عبداللہ ایویں ہے جیویں جھک دو پاݨی آندا۔ بی بی آہدی ہے، ساݙیاں لاشاں کوں فاتکݨیاں انہاں شہر بشہر پھرایاں، اساں اوں ویلے دیاں او مر ڳیاں ہاسے، او جݙاں گھر توں۔ آہا ہا ہا۔ 27، 28، 29، آ ڳئی عید الفطر دا ݙینہہ۔ او میݙیاں دھیاں، رووݨ آلیاں، عید آلے ݙینہہ کنگھی نہ ݙتی کرو، عید آلے ݙینہہ زیور نہ پاتے کرو۔ عید آلے ݙینہہ بھڑکیلے لباس نہ پاتے کرو، زینب لٹی ڳئی۔ واہ واہ۔ جتنی غریب گھر دی مستور ہووے، امیر گھر اچ رشتہ تھی ونڄس، عید دی رات کھاݨے پکیندی راہسی بھائی جان، لیکن آپ نہ کھاسی۔ جیڑھے صبح تھیسی پتر کوں آکھسی، ونڄ مامے دا راہ ݙیکھ۔ دیر جو تھیسی قرآن چا کے آکھسی، میݙا اللہ میݙے بھراواں دو خیر ہووے۔ او حیاتی ہووی جݙاں پہلی پہلی عید میݙی سیݨ کوں مدینے آئی ہئی۔ سوا پہر دی تاں سجاد تے باقر دا راہ ݙیہدی رہی ہے۔ جیڑھے ویلے کوئی نہیں آیا، دھیاں کوں نال لا کے وارث دی سراندوں آ ٻیٹھی۔ بی بی آہدی، چاچے ڄایا، اڄ عید نہیں ہے، میں دھیاں گھن آئی ہاں۔ میکوں اجازت ݙے، میں پیکی حویلی ویندی ہاں۔ آہدے، کون بچ ڳئی؟ بی بی آہدی، بچے تاں نہیں، بھراواں جا ٻاہر آلا جائی ݙیہدی ہاں۔ اتھاں غازی بہت۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، اتھاں حسین ٻہندا، اتھاں اکبر ٻہندا، شاباش رووݨ آلا، حیاتی ہوئی، چادر کمر نال ٻدھی ہس۔ دھیاں کوں نال لا کے پیکی حویلی آئی ہئی۔ حنفیہ دے کول نہیں ڳئی، سجاد دے کول نہیں ڳئی۔ میݙی سیݨ عباس دے بند دروازے تے آ کھڑی ہئی۔ ایویں کنڈے چ ہتھ پا کے آہدی ہے، غازی او، بھیݨ عید گھنݨ آئی ہئی۔ جوانی رڄ ماݨے، جوانی رڄ ماݨے۔ میں اتھائیں خادم حسین آصفی دا، تیݙے مزاج دا، علاقے دا ویݨ سݨوینا۔ جیڑھے حنفیہ ݙٹھے نا بھیݨ کوں روندا، بھیݨ دا سر چم کے آہدے، کوئی کربلا دا حال تاں ݙے۔ آہدے پچھدیں تے مٹی تے ٻہہ۔ ݙوہیں بھیݨ بھرا ٻیٹھن۔ آہا۔ تے بھرا دے ڳل اچ ٻانہہ پاتے نس۔ رو کے آہدی اے وچ کربل دے، اتوں گھوڑے دے، میݙے ویر کوں لہندا ݙیکھیں۔ راضی ہاں۔ شاباش رووݨ آلا، او وچ کربل دے، اتوں گھوڑے دے، میݙے ویر کوں لہندا ݙیکھیں۔ او جوانو، تہاݙے کیتے ویݨ پیا پڑھداں۔ ساکوں در خیمہ تے کرلاں دا، تتی ریت تے ویر کوں تڑپاں دا۔ آ میݙے ویر دے زخمی سینے تے توں شمر۔ شاباش، شاباش۔ کرلاٹ آندے ہن حوراں دے، ویݨ آندے ہن مستوراں دے۔ او ساکوں جلدیاں ٻلدیاں خیمیاں وچ توں ٻاہر آندا ݙیکھ۔ ماشاءاللہ، بڑی قبول مجلس۔ اے ہن بحرالمصائب مصور غم ذاکر آل عمران جناب۔